سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ چہ ہیومن رائٹس کمیشن آف پاکستان ءِ نمائندہ ڈل ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ امن ءُ امان، انسانی حقوق ءُ سماجی دیمروی ءِ اقدامات ءِ سرا تفصیلی تبادلہ ہیال کنگ بیتگ۔ سر وزیر ءَ ایچ آر سی پی ءِ ڈل ءَ صوبہ ءِ مجموعی جاور ہال ءَ چہ سرپدی داتگ۔ سر وزیر ءَ گوشتگ، مسنگ پرسنز ءِ جیڑہ ایوک ءَ بلوچستان ءِ نہ اِنت، اے دگہ صوبہ ءُ دنیا ہم اے جیڑہ ءِ آماچ اِنت۔ انسانی حقوق ءِ سرا کار کنوکیں ادارہاں بلوچستان ءِ صحیح تاریخ ءُ زمینی حقائق ءَ چہ سرپد بیگ ہژدری اِنت۔ نصیر آباد ءَ نیشنل ہائی وے N65 نوتال ءِ حدود ءَ سلاہ بندیں ڈونگاں مسافر کوچ لٹتگ ءُ بس ءِ سرا تیرگواری ہم کتگ۔ تیرگواری ءَ چہ دو مسافر ٹپی بوتگ اَنت۔ سلاہ بندیں ڈونگاں سلاہ ءِ زور ءِ سرا مسافراں چہ نقدی زر، موبائل فون ءُ اے دگہ سامان لٹتگ ءُ تتکگ اَنت۔ بلوچستان بیوروکریسی ءَ گیش تبادلہ ءُ تقرری کنگ بوتگ۔ اسفندیار خان کاکڑ ءَ سیکرٹری تعلیم تعینات کنگ بیتگ۔ عبدالناصر دوتانی ڈائریکٹر جنرل سوشل ویلفیئر، علی اکبر بلوچ سیکرٹری ماحولیات تعینات کنگ بیتگ۔ بنجاہی حکومت ءَ گوادر بندرگاہ زوت فعال کنگ ءِ واستہ جامع منصوبہ تیار کنگ ءِ فیصلہ کتگ۔ وزارت خارجہ ءَ گوادر ءَ چہ عمان زر ءِ وسیلہ ءَ خلیجی تعاون کونسل ءُ جنوبی ایشیا ءَ ہمگرنچ کنگ ءِ واستہ چار ملکی کنزرویشن ءِ سرا فزیبلٹی اسٹڈی بندات کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ صدر آصف علی زرداری ءَ چہ استعفی زورگ ءُ آرمی چیف فیلڈ مارشل عاصم منیر ءِ صدر جوڑ بوھگ ءِ واہش ءِ درگت ءَ درستیں افواہ رد کتگ اَنت۔ رپورٹ ءِ ردا مزن وزیر ءَ وتی بیان ءَ واضح الفاظ ءَ گوشتگ، فیلڈ مارشل عاصم منیر نہ کدی صدر جوڑ بوگ ءِ واہش درشان کتگ، نہ ہی اے وڑیں تجویز زیر غور اِنت۔ وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ آذربائیجان ءِ شہر باکو ءَ آذربائیجان ءِ مزن وزیر علی ہدایت اوگلو اسدوف ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ تعاون ءِ مفاہمتی معاہدہ ءِ قانونی پڑ ءَ مشترکہ کوشست، ادارہ جاتی صلاحیت سازی ءُ تجربات ءِ تبادلہ ءِ واستہ جامع فریم ورک واضح کنگ بیت۔ وزیر انصاف فرید تراب اوگلو احمدوف ءَ چیف جسٹس سپریم کورٹ انعام اعتماد اوگلو کریموف ءَ چہ اعلی سطح ءِ گند ءُ نند کتگ۔ محکمہ موسمیات ءَ ملک ءِ جتائیں دمگاں گرند ءُ گروک ءَ گوں ہور ءِ گمان پدر کتگ، جبکہ بلوچستان ءِ جتائیں دمگاں ہنچو کہ کوئٹہ، زیارت، بارکھان، سبی، کوہلو، موسی خیل، لورالئی، ژوب ءُ خضدار ءَ ہور ءِ ہم گمان پدر کتگ۔ بلوچستان ءِ سر وزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ ایمنی ءِ بابت ءَ برزی سطح ءِ دیوان بیتگ۔ دیوان ءَ سرڈھاکہ ویل ءِ سرا آئی جی پولیس بلوچستان ءَ تفصیلی بریفنگ داتگ ءُ گوشتگ، ویل ءَ ہواریں ناشرکار منطقی انجام داں سر کنگ باں۔ بلوچستان ءِ سر وزیر ءَ گوشتگ، ناشرکاراں ہرچ پیم کیفر کردار داں سر کنیں۔ ژوب ءَ نو مسافرانی کوش ءِ مقدمہ درج کنگ بوتگ۔ سی ٹی ڈی بنشون ءِ ردا مقدمہ سی ٹی ڈی تھانہ ژوب ءَ ناشناسیں مردم ءِ ہلاپ درج کنگ بوتگ۔ مقدمہ ءَ قتل، اقدام قتل ءُ ناشرکاری ہوار اے دگہ دفعات ہوار اَنت۔ بلوچستان ءِ ضلع لورالئی ءَ ناشرکارانی دست ءَ شہید بیوکیں پنجاب ءِ شش شہری آبائی دمگ ءَ کل ءُ کسارت کنگ بیتگ اَنت۔ شہدائے دنیا پور ءِ دو برات عثمان ءُ جابر، گجرات ءِ 20 سالہ بلاول، فیصل آباد ءِ شیخ ماجد، مظفر گڑھ ءِ محمد آصف، لاہور ءِ جنید ہوار اَنت۔ عوام ءُ شہدائے ورثہ ءَ ریاست ءَ چہ زوت انصاف ءِ لوٹ کتگ۔ ژوب ویل ءَ شہید غلام سعید ءِ لاش چارگ ءَ پد کماش ہم شدت ءِ گم ءَ چہ وفات بیتگ۔ غلام سعید ءِ جسد خاکی آئی ءِ آبائی دمگ ءَ سر بوتگ، گڑا مقتول ءِ کماش غلام سرور ءَ ہما دمان ءَ بیران بوتگ۔ آئی ءِ نماز جنازہ 15 ایل ءَ اسکول گراؤنڈ ءَ ادا کنگ بوتگ۔ زیارت ءَ منا زرکٹی ءِ ڈیم ءَ بڈتگیں سئے جنکانی تہا دو جنک رکینگ بوتگ۔ اشانی چہ یکے شمائل خان ءَ انگت ءَ بلوچستان ءِ سروزیر ءِ نیمگ ءَ جار جتگ۔ داد ءِ وداریگیں۔ 19 جون ءَ زیارت ءَ منا زرگٹی ڈیم ءَ سئے جنکانی بڈگ ءِ ویل پیش اتکگ۔ کوئٹہ ءِ دمگ ہنا اڑک ءِ نزیک اسپن کاریز ڈیم ءَ یک جنکے بڈتگ۔ پکنک ءِ واستہ اتکگیں فیملی جنک اسپن کاریز ڈیم ءِ آپ ءَ ڈبتگ۔ لاش کشگ ءِ واستہ پی ڈی ایم اے ارکان ءُ ایدگہ سوشل ورکر کوشست کنگ ءَ اَنت۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ آزاد کشمیر ءِ دارالحکومت مظفر آباد ءِ ہاسیں تر ءُ تاب کتگ۔ اے نیام ءَ آئی ءَ سول سوسائٹی ءِ نمائندہاں چہ ہاسیں گند ءُ نند کتگ۔ اے موہ ءَ یک پر اثر سوال ءُ جواب ءِ نشستے ہم برجم دارگ بوتگ۔ اے تہا کشمیری مہلوک ءَ پاکستان ءُ پاک فوج ءَ گوں وتی جذبات ءِ بے ساختہ درشانی کتگ۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی یک روچی تر ءُ تاب ءِ واستہ بحرین ءِ دارالحکومت منامہ ءَ سر بوتگ۔ بحرینی وزیر داخلہ ءَ محسن نقوی ءِ استقبال کتگ۔ منامہ فورٹ آمد سرا وزیر داخلہ ءَ گارڈ آف آنر پیش کتگ۔ وزیر داخلہ ءَ بحرینی ہم منصب ءَ چہ گند ءُ نند ءَ باہمی دلچسپی امور ءُ سیکیورٹی کمک ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔